لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا. مير حسن سولنگي سان گڏ. حضرت جمن شاهه رحمت الله عليه جو عرس مبارڪ جو پهرين ڌمال پهرين ملاکڙو آهي، جنهن جا گادي نشين سيد محبوب علي شاهه ۽ سائين علي احمد شاهه باجا هن ميلي جا گادي نشين آهن ۽ اڄ ملاکڙو پهرين ملاکڙو پهرين ڌمال آ، توهان اڄ جو ملاکڙو ڏسو مير حسن سولنگي ملاکڙا ٽي وي. گادي نشين سائين علي شاهه پاڳارو، سائين محبوب شاهه پاڳارو. هاشم خان ڪري ملوزو ڀلي جوڙي پنجابي لڳي تاڙي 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 هٿ ڊرندي لڳي تاڙي. واه پنجابي تنهنجا وارا واه خاص ڪلي واه پري تو مل ٿورا ويهو ته سهي چريا سهي ڪونه ميڊيا چريا چريا هوشياري. سوشل ميڊيا ملاکڙي موجود مير حسن سولنگي وار وار خاص ڪريو آ وار خاص ڪريو آ انعام ۾ دوستو خاص. ملازو جاويد اوٺو ايڪر اوٺو جاويد ملا هي نظر آئي ڀاء جاويد ملا. واه حيدر اوٺو مل ماريو حيدر اوٺو هاڻي هٿ ٻول پهرين جوڙي جوڙي. واه چانڊيا واه هن پنجابي جو چاٺو چانڊيو سڏا ڇڏائي رهيو آ واه چانڊيا واه واه پنجابي واه پنجابي جو چاٺو پاتو پيا چانڊيو وري پنجابي جو چاٺو پاتو پيا چانڊيو حيدر خان چانڊيو مل پهرين مقابلو ست بلا 800 رپيا اڙي چانڊيا تنهنجي چور شري گلي گلي آباد هجي. ختم لکاري ۽ پهلوان مقابلو ڪندا. واڙ پهلوان حيدر چانڊيي کي انعام ڏيو. واڙ دلاور حيدر چانڊيا واڙ چانڊيي نڙي. موجوده واڙ پهلوان ملهاوا. راشد کٽياڻ ٻئي جوڙ ۾ وري ايندو محبوب اوٺو مل ٿئي حيدر اوٺي کي انعام ڏيو حيدر چانڊيي جو قدر ڪريو. اها هيڏانهن سونو ڇڏو ته سائين علي شاهه کي مون چيو جا کيرو اڙاء يا سائين ابراهيم سان ملو سو ابا سونا هڪڙي پاسي سونا سونا وري مل ٿيا منهنجي ماتا نه پري ٿو. واڙي ملاوا مل ٿي مل ٿي سائين مل ڪرا واڙي ملاوا هاء اڙي خرچاڻ واڙي خرچاڻ وا واڙي خرچاڻ وا اڙي خرچاڻ اچي پهلا سائين ڪهڙو ٿو گهرائي ٻئي نمبر ۾. تني ملا چي ٻئي نمبر ۾. ابا جمادر ڪاوڙ جو جي خرچان ناجازي ڪئي آ تون خدا جو قسم ناجازي ڪئي آ ھڪري اھو تون وري کڻي وڃي ان کي ڌڪ ناجازي نه ڪر تون اھي صحيح ڪون ٿو ڪري خرچان ھو ملا نڌڻڪو ڪونھي ان. ملوزو ڌار ڌار بلوچ بلجري هوشيار منگرا منگرا بيبلا بارڻ بل جوڙيا ملاڻي با معشوق ملا بيزا وري مھربانيون هيڏا ملوزو ٻئي شينهن بلوان ملوزو واه بيبلا بارڻ واه بس بارڻ بس هيڏا وڏا بيبلا. ڀلي جوڙي بابر جمالي محبوب اوٺو بابر جمالي محبوب اوٺو هوشيار اوٺا بل ٿئي 300 سو واحد کيري جو. پهلوان جمالي ۽ پهلوان محبوب اوٺو 100 روپيا معشوق ملاح جو. تنهنجي مري رات ۾ دوست ني غلام نبي جي بابا بلو ٺهيو سو ڪئي بلو سو مصري سومرو. پهلوان مصري سومرو ۽ پهلوان دوست ني ملا مل پهرين مقابلو سخت وڏي مهربانيو غلام شبير تل صاحب جو جنهن هڪ سو روپيه انعام قاسم سومري کي ڏنائين 100 روپيه پهلوان غلام نبي شيدي جو انعام آ هيڙا. هلي جوڙي پهلوان سومرو، سومرو ۽ پهلوان ملاح، مل پوئين مقابلو پهرين مقابلو سخت آ. ملازو ڀلي جوڙي هيڏا ملازو مصري سومرو دوست علي يار ائين نه ڪريو اي جي مصري اي مصري ڇو یہ مل برابر ہے یہ مل دوبارہ ہوگی۔ پيا بي مل گڏي پيا. هٿ پئجي ويا. دوست علي ملاح هوشيار مصري هيلا ڀاء جو بلا 100 روپيا ادا ابراهيم جو ارشاد تي. ملڪ شفي مان اوٺو سو ملڪ سو ملڪ سو مصري ملڪ واه دوست علي واه واه دوست علي واه. ملڪ وري اچ دوست علي هاڻ بل ٿيو 1800 ملڪ سو ملڪ سو مل جب چڙهي ٿو ان جو قدر ڪريو. او مڪلي ٽي وي آن به آهيان. مل ٿئي غلام نبي شيدي. پنجابي جا ڇڏائي شيدي جا واڙي شيدي آ واڙي پنجابي ته جاٺا هاڻي پنجابي هاڻي پاڳارا سيد علي شاھ پاچا سائين محبوب علي شاھ پاچا پاڳارو واڙي شيدي آ واڙي شيدي ڇڏا واڙي پنجابي ته جاٺا غفور پنجابي جو جاٺو ڦاٿو پيا شيدي شيدي واري ڪرڻ جي ڪوشش ڪئي واڙي شيدي وا شيدي ٻچي ڦاسائي هاڻ هڻيس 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 شيدي ڪون ڇڏيندو سائين محبوب علي شاهه شيدي ڪون ڇڏيندو هڻ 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 ابا ويرو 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 واڙي شيدي وا ثواب کٽيو دوستو اچ پهرين دفعو پرو جيئن ڪا لغاري انعام ڏيو گلال به شيدي جو قدر ڪريو. سائين جو نالو ٻڌاء نه. سائين علي شاھ گهوري گهوري انعام پيو ڏي غلام نبي کي. سائين ٿورو سامهون ٿي. سائين علي شاھ. هلو. واڙي جعفر جعفر ملڪ سري. ارشاد هوشياري ارشاد اٺو نوجوان پهلوان آ واه اٺا واه اٺ جي زوري واه ڙي اٺا واه اٺ جي مستي اٺ جي زوري جهنڊي جي ڪاريگري پر زور جي ڪنهن زاري آ هاڻي پتو ملاکڙي ۾ سيد محمد شاهه پگهار واه ڙي اٺا واه واه ڙي اٺا واه ان کي اي سائين تري پيو ڙي مصري سمر کي هٿ ۾ صديق چارڻ اي درخواست ڪري خدا جيئن ته لغاري وڊيو ۾ خيري جمالي سان شڪارپور واري پهلوان سان اها بل جهڙي جوڙي آ خيرو جمالي جيئن ته لغاري. صديق چارڻ، حيدر خاصخيلي، ملوزو، صديق چارڻ، صديق چارڻ، حيدر خاصخيلي، ملٿي، هٿ گهران ٿي لڳا. چري جو سڀ قدر ڪريو. چريو اهو پهلوان هو، جيڪو ڪنهن تعارف جو محتاج ڪونه هو. ملوزو، حيدر ڀائي خاصخيلي، ارشاد کي انعام ڏيو. هيڏا غلام نبي جو قدر ڪريو. واه حيدر خاصخيلي واه خاصخيلي پٽ هو. انعام ڏيو حيدر. ادا چريي جو سڀ قدر ڪريو. چريو ڀلو پهلوان هو. ڀاء نواز اوٺو خان محمد اوٺو ملاکڙي ميدان هٿ وجهي راشد کجيان هيلو لات پهلوان شاهد ملاح. ملوزو راشد کجيان. راشد کٽياڻ اري راشد مل ادا حيدر خان ملوزو کٽياڻ مل تي کٽياڻ مل تي راشد کٽياڻ واه کٽياڻ واه ملوزو راشد کٽياڻ ارشاد کي انعام ڏيو ارشاد کي قدر ڪريو ملڪ لاهوتي ملڪ واه لاهوتي واه واه لاهوتي واه. مذاق رهي ٿو ته جي مون کي 500 روپيا انعام ملي. هيڏا بلال مڱريو جو دوست آ طالب نظاماڻي کي 500 انعام ڏي. ادا کٽياڻي کي انعام ڏيو. کٽياڻي جو قدر ڪريو. نظر او نظر منڇرا ڳالهه ٻڌ تون ڀلو پهلوان آهين ۽ هو تنهنجو گهرايل مهمان ملاح آهي ۽ راشد کٽياڻ تنهنجي هوندي ائين ڪري وڃي ڪپڙا لاهي تون مقابلو. وري عمر ماريو جي 500 روپيا انعام ڏي. ڀاء طالب خاص خيلي. مل پيا ويو هيڏا پهرين جوڙي جوڙي ادا مل ٿئي هيڏا سائين چئي ٿو منهنجي چيلهه ۾ تڪليف آ نه ته آئون مقابلو ڪريان نظر منصور جو مقابلو ڪريان نظر ملاح جو هٿ ٻئي جا. ملو سو ادا منهنجا موهه کان پري لا ملو ڪري. طالب خاصخيلي 500 روپيه انعام هاشم خاصخيلي کي هاشم خاصخيلي طالب خاصخيلي 500 روپيه مائٽ آئون به خاصخيلي آهيان حيدر اٺو مل ماريو وار حيدر اٺو. ويهاري ته هي ويهاري ته هل ڪتي وانگي ڀونڪندو ٻڌي. هر لغاري وار لغاري وا لغاري مائٽ هر لغاري تنهنجي ڇٺ چري گلي گلي آباد هجي هر لغاري جيئي. باقي سونا چانڊيا تو سيد تي پڙا پي ڏنا هاڻي پاڻ ٿا هڻون پنجابي کي ٻانهن ۾ ڌڪ لڳي ويو آ اسان سنڌي مهمان نواز آهيون پنجابي کي 200 رپيا آئون ٿو ڏيان سڀ ڏيو ته ڀاڙو ڪري پڄي ڇا ٻه ٽي مهينا اهو ڇٽو. هن ملو سان ناتو خوني واه ناتا واه. پراڻو پهلوان پنجابي دوستو غفور پنجابي تنبو ٿڌ جي واري پوڙا. بلا 800 روپيا هي ملو سو. نظر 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 نظر. هوشيار واه چاچا واه. سڀ قدر ڪريو هٿ ڀئي راشد توکي قسم آ مرشد تون ملو وڙ. او کٽياڻا تون ڪپڙا ڇا لاء ٿو پائين؟ 5000 دوستو هيترن ماڻهن جي هوندي 2100 ٿي ويو آ ان هي شيطان بچي وڃي 5000 ناتين ته پوء پاڻ مسلمان ئي ڪونه آهيون. 200 روپيا منهنجو انعام آ. تاڙي لڳي سڀني سئو سئو کڻي اچو اهو شيطان ملڪ ۾ ماريون. واه خاص ڪري آء. خدا جي نظر تي 500 بل رکيو آ ملوزو ملوزو هاشم خاص ڪري هيڏا پنجابي. بس هاشم بس هاشم. با تعلق خاص گلي ملاکڙي ويٺو آهي جوڙين جوڙين تي بل پيو رکي الله خوش ڪندوس گل گلزار هوندو هيڏا مل سو بابر جمالي 300 بل نظر تي ملڪ هوشيار بابر بل ٿيا 2600 بابر جمالي. ڪري مولانا ڪڏهن به ڪنهن کي نه چئيندم ته. ڀاء طالب جو 500 بل ٿي ويو بلال مڱري تي. بل آ 1200. ملڪ بل آ واه مڱري واه اهڙي لڏ کي گهمايو اٿئي. ملهه سان ڀلي جڙ مون کي نه منهنجي نه ان سوني سان ڳالهائي. ملهه سان بلاول مڱريو بلاول مڱريو حبيب الله ٻارڻ واه ٻارڻ واه 1200. واه سائين جمن شاهه تنهنجو ميلو هي ملهه ٿئي. ادا بلاول مڱريي کي سڏي سائين انعام پيو ڏي. ادا قسم آ اگر مرشد آهيو هٿ مٿي ڪرو هٿ مٿي ڪرو جيڪي جهومڻ شاد آهيو ٻارڻ پهرين ڦري آيو هن کي روپيو ڪونه مليو ائين نه ڪريو هن کي سڀ انعام ڏيو حق ڪنهن جو نه کائو هٿ ڀيا صديق چارڻ پهلوان ادا سائين جن حيدر ڀائي چلو ملڪ. ابا تون شڪارپور کان آيو آهين ته اسان جي لاڙ ۾ پهلوان لغاري ويٺو آ، کيرو ويٺو آ. اڙي اسان اڃا ويٺا آهيون، تون ائين متان سمجهين ته تون بچي ويندين. چاچا اسماعيل جون مهربانيون جنهن 500 رپيا مڱريي کي انعام ڏنو ۽ انشاء الله تعالي. علي ملڪ پوري جو مقابلو سخت آ. اڙي ڀڄي ڪيڏانهن ويو جمالي ٿلهو ته ڏس ڪيڏو ڀڄي پوئتي ڪاڏي ٿو ڀڄي ڀائو. واڙي پهلوان واڙي هڙو هڙو واڙي وا واڙي وا واڙي گنجا وا واڙي دوستلي وا واڙي گنجا وا هاڻ ڪير ٿو کٽجي واڙي وا کٽ کٽا هوشياري مل پوئي مقابلو سخت واڙي دوستلي واري وا واڙي دوستلي وا واڙي دوست. لغاري پيو جاٺو واڙي لغاري پيو جاٺو لغاري جو جاٺو هاڻي لڳ هاڻي جمالي واه جمالي ته شڪارپور جي گلي گلي آباد هجي حيدري انعام ڏيو پهلوان. پهلوان لغاري کي سڏ ڪري انعام ڏيو پنهنجي ضلعي جي عزت آ پنهنجي. شاهد بلا ها پهلوان چنڊ بل ٿئي چنڊ بل ٿئي واري لاء اٿاء اٿاء شاري کير جو زور ڏيکار گهور جو مکڻ ڪيڏانهن ويو مکڻ ڪيڏانهن ويو کير هيڙو اٿاء لسي چانڊيو ڪو سڄڻي کولي تي چانهه پي پي ختم لڳو پيا هوشياري اٿاء ويو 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 واري واه واري اٿاء واه اوٺي کان ولي سمجهايان پيو اوٺي ڪم ڪري ڪونه پيو هوشياري اٿاء مشين کي قابو ڪر هيئن واري اٿاء واه. عثمان اوٺي جو 100 رپيا، بابل اوٺي جو 500 رپيا خاصخيلي صاحب جو ها نه ته عالم خاصخيلي جو 500 رپيا، 500 رپيا عارب اوٺي جو. زمان ادا شاهد ملاح جو سڀ قدر ڪريو هي. ملا 2700. غلام نبي شيدي. اڙا واه واه سائين جمن سان تنهنجو ميلو هر مل وڃي ٿو قسم خدا جو هزارون انعام. ڦسي ويا شيدي به گهڻا ڏينهن ڪبتيون ڪيون اڄ نوان. واه چاچا تنهنجي مرضي ادا انعام ڏي. وائٽ هيرا واه پهلوان 1200 روپيا انعام طالب خاصخيلي جو جيئو واري کچار جا وارا کچار جا وارا ۽ نظر بلا جا وارا کچار جو بچڻ واه بلا واه واري کچار مل گڏ پيو ڪري مل گڏ ٿئي مل گڏ ٿئي ڪني وات وجهي خبر بيمان آهيو وڏو بيمان. واڙي چوڻي جا تون تان واڙي جوڙي چوڻي جا پٽ تنهنجي مل ههڙا چر تنهنجو شاگرد. انعام چوڻي جي کي پاڪ ته ڀلو پهلوان آهي انعام سوني چانڊيي کي. هوشيار ٿي هيڏانهن نظر منڇرو ۽ پهلوان راشد کٽياڻ نظر هوشيار ٿي جي نظر جي اڄ تو هن کي بخش ڪيو ته خدا ئي توکي بخش ڪونه ڪندو اڄ توکي هن کي ڇڏڻو ناهي هوشيار هتي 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 چيلهه تي چيلهه تي ها هتي کڻي ته پنهنجي ڀاء جي رني ۾ ويڙهي ڇڏڻو ناهي هن کي ڇڏڻو ناهي هن کي ٺپ ماري اڄ اکو ڏيو اڄ ڀاء جي رني ۾ ويڙهي ۽ ماڻي ويهي رهو ويهي رهو ويهي رهو هن مٿان پوئتي هلو پوئتي هلو پوئتي هلو پوئتي هلو پوئتي هلو. رهي لاء اوهان کي قسم جمن شاهه جو جيڪو جتان اٿيو اتي ويهي رهي جيڪو جتان. مائٽ ملائي ڇڏيا پنهنجي مائٽ جا ابا به ويهي رهو اوهان کي قسم قرآن جو الله جو ويهي رهو اتي جتان اٿيا آهيو اتي. هيء داد اهڙا پهريان انٽرنيشنل ملن پتنگ پل. نادر خود جو قدر ڪريو داد واه داد واه واه. هي ملاقات ٽي وي تان يوٽيوب تي لڪندا پوري دنيا ڏسندي. واه ڙي واه واه ڙي زما ملا واه. 2700 روپيا انعام غلام نبي شيدي ڏي واه ڙي زما واه. واه ڙي زما. غلام نبي شيدي. عاصم خاص ڪري ملا سان ڀلي گهڙي محبوب اٺو محبوب اٺو ملا سان ڀلي گهڙي واه محبوب اٺو واه اٺو علي شاھ پاڳاري 500 بل ٿي هليو واه وي کيري سي پوڙهي لغاري جو 200 ڀاء طالبا خان ڪلي 500 واه ته کيري سي بل. پڻ ٿيو. باقاعده مقابلا ٿي رهيا آهن. واه واه ڏسون ٿا ڇا ٿو ٿئي. الله آباد رک انهن کي ڪارا اوڍايا جن الله آباد رک انهن کي ڪارا اوڍايا جن کلن ملن خوشيون ڪن هيڪاندا شل هجن اسان ۽ پرين چارئي اکيون چنڊ ۾. هڪڙي پاسي پهلوان عبدالواحد کيرو ۽ ٻئي پاسي پهلوان خير محمد جمالي اڃا ڪنهن پهلوان طرفان. ۽ نعرو لڳي نعره حيدري ۽ جن دوستن منهنجو قدر ڪيو مون کي انعام ڏنو آئون انهن جو بيحد ٿورائتو آهيان. هٿ ۾ ٿيا مقابلو انتهائي سخت. هٿ ۾ ٿيا مقابلو انتهائي سخت ڏسو ته ڇا ٿو ٿئي پهلوان واحد کيرو ۽ پهلوان خير محمد جمالي واهه ڙي خير محمد جمالي تنهنجا دانهن ڪرڻ واهه ڙي واحد کيرا تنهنجو بچڻ واهه ڙي واحد کيرا واهه تمام بهترين جوڙي واهه کول پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي ان کي چئبو آهي ملهه ان کي چئبو آهي مقابلو. ان کي چئبو آهي سنڌ جي سهڻي ثقافت. تاڙي لڳي واحد کير جي لاء هڪڙي زوردار تاڙي لڳي. جن کير باقاعده انعام جو لائق ۽ انعام جو حقدار. مل جا پارکو هوندا. سوا ڪيئن گذرن ٿيون شامون، اهو تون سنڌوء جي ڪنارن کان پڇجان. ورائيندي پاسا ڪيئن سج ٿا اڀرن، گواهي اها چنڊ تارن کان پڇجان. اوهان کان سوا ڪيئن گذرن ٿيون شامون، اهو تون سنڌوء جي ڪنارن کان پڇجان. آئون بيحد ٿورائتو آهيان انتهائي قابل احترام محترم جناب کوڙي لغاري صاحب جن جو جنهن مون کي لفظن جو قدر ڪندي هڪ سو روپيا انعام ڏنو مولا سائين سلامت رکي. واحد کيري کي انعام ڏيو دل کولي واحد کولي انعام ڏيو دل کولي واه ڙي زمان واه واه ڙي زمان واه هاڻي اچي. ڳجهيون ورنديون، لابارا پوندا، سڄڻ ساريون پچنديون، اتر جون به ٿڌڙيون هوائون لڳنديون، ماڻهن جي رخ تي تڏهن مرڪون هونديون، ڏاڍو توکي ڳوليم، هي ٻارا ٻنيون سڀ، خبر حال جي سا لايارن کان پڇجان، اوهان کان سوا ڪيئن گذرن ٿيون شامون، اهو تون سنڌوء جي ڪنارن کان پڇجان. ۽ بي بي آئون بي پناهه شڪر گذار آهيان محترم جناب حمزي اوٺي صاحب جن جو مونکي جنهن مونکي هڪ سو روپيا انعام ڏنو هٿ ۾ ٿيا مقابلو انتهائي سخت واه ڙي واه واه ڙي واه حسين داد واه واه ڙي حسين داد واه ۽ آئون بي واه ڙي واحد کي. حبيب الله ٻاوڻ مقابلو ڪندو. پهلوان محبوب اوٺو انشاء الله ملهه ٿيندو. واه واه تمام بهترين جوڙي تمام بهترين جوڙي پهلوان هاشم خاصخيلي ۽ پهلوان محبوب اوٺو. آئون بيحد ٿورائتو آهيان جن دوستن مونکي انعام ڏنو هن هٿ پئجي آ مقابلو انتهائي سخت ڏسون ته ڇا ٿو ٿئي هوشيار ٿي محبوب واه ڙي هاشم خاصخيلي واه طالب خاصخيلي صاحب کي مبارڪون هجن هاشم خاصخيلي جون. تاڙي لڳي هڪڙي زوردار. ڪرايا هاڻي ملو اهي ڪرايا هوشيار ۽ هاشم سان مقابلو ٿيندو. ملاکڙي کي ٺاهبو ملاکڙي کي هلائبو. سنڌوء جي ڪنارن کان پڇجان. هي محبوب اوٺي جو استاد اي. اوٺن کي گهرجي ته هن کي دل کولي انعام ڏين. پهلوان حسين داد کي هاڻي هٿ پئجي آ. اڄ ڪبيون ڳالهيون صفا. پوء تون کٽين يا مان کٽان. واه سائين علي شاهه بادشاهه واه. واه سائين علي شاهه بادشاهه تنهنجو ميلو. واه واه. اڄ تنهنجي ڊيوٽي ڏيڻ آيو آهيان دل سان سائين علي شاهه بادشاهه جي. واه واه. مقابلو انتهائي سخت. مقابلو انتهائي سخت. ريپا هوشيار. مقابلو انتهائي سخت. مزو ٿئي. ملاکڙو ٺهي. ابا هيڏا دوست اڳيان نه اچو. اڳيان نه اچو اوهان کي قسم آهي درگاهه جو. اوهان کي درگاهه جو قسم اڳيان نه اچو. هڪڙو ۾ ويهي رهو اڳيان نه اچو. ويهي رهو. ويهي رهو. جيڪو الله کي الله کي مڃي ٿو هٿ مٿي کڻي. قابل احترام ڀاء طالب خاصخيلي صاحب جن جا جي باقاعده اسان جي پهلوانن کي انعامن سان نوازيو پنج پنج سو هزار هزار انعام رکيا وڏي مهربانيون ڀاء طالب خاصخيلي جون ادا عارف اوٺي جون وڏي مهربانيون ڀاء پوڙهي لغاري جون وڏي مهربانيون ادا اسماعيل جون وڏي مهربانيون ۽ ادا حمزي اوٺي جون وڏي مهربانيون ادا بابل اوٺي جون وڏي مهربانيون هٿ پيچي آ مقابلو انتهائي سخت ڏسون ٿا ڇا ٿو ٿئي. آتش اکين جي اوت روڪ، ايڏا نه پيارو آتش اکين جي اوت روڪ، پيمانا پي پي ساقي ساگر نه ٿي پوان، نيڻن کي ڏي نقاب مجاور نه ٿي پوان، هر هر ڪري قدمن ۾ ڪافر نه ٿي پوان. هڪڙي پاسي رستم پهلوان، پهلوان عبدالواحد کيرو ۽. محمد جمالي. واه واه ۽ اوهان جي تاڙين جو ساٿ هوندو ته مزو اچي ويندو. الله ڪندو سڀ مديني ويندا تاڙي وڄايو هڪڙي زوردار نعرو لڳي نعرو حيدر. تو ضامن ڏنو هو تڏهن چنڊ ستارن کي تو ضامن ڏنو هو اهي چنڊ ستارا اڃا ياد هوندئي منهنجا پيار پيارا اڃا ياد هوندئي آئون بيحد ٿورائتو آهيان ڀاء پوڙهي لغاري صاحب جن جو جنهن مونکي وري هڪ سو روپيا انعام ڏنو. واهه ڙي واهه جمالي واهه، واهه ڙي خير محمد، واهه ڙي واهه جمالي واهه، پر سائين واحد به وڙهي پيو، هاء ڙي واحد ملهه ڪري ڏيکار، واحد ملهه ڪري ڏيکار، الله خيرو بس، خيرو بس آئون ٿو توکي چوان، آئون عرض ٿو ڪريان بس. تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي. هاڻي جيڪو شوقين هوندو ادا ڪهڙا هڪڙو منٽ ادا ڪهڙا. جڏهن به لائوڊ اسپيڪر تي ايندو چوندو مون کي صرف 1000 رپيا ڏيو. جيڪو ٿوري ۾ به خوش هجي نه الله ان تي راضي هوندو آهي. جيڪو ٿوري ۾ به خوش هجي رب ان تي راضي هوندو آهي. جيڪو شڪر ادا ڪري الله ان تي راضي هوندو آهي. سامهون ٿورو اسان اپيل ڪريان ٿو ٿورو سامهون ٿي اسان جو مهمان آهي اسان جو ڀاء آهي دل کولي انعام ڏيو خير محمد جمالي کي دل کولي انعام ڏيو خير محمد جمالي کي خير محمد خيرا تون به آئين گهم توکي سڀئي. ناظرين اسان هينئر موجود آهيون چوهڙ جمالي لڳ حضرت بچل شاهه رحمت الله عليه جي ميلي ۾ هي پهرين دمال آهي اسان هڪڙو ئي ملاکڙو ڏيکارينداسين حضرت بچل شاهه رحمت الله عليه جي ميلي جو هي پهريون ملاکڙو آهي ۽ اسان توهان کي هڪڙو ئي ملاکڙو ڏيکارينداسين ۽ هاڻي ملهه جي طرف هلون ٿا راشد کٽياڻ ۽ نظر منڇري جي ملهه ٿي رهي آهي. هيڻا انعام ڏيو خير محمد جمالي کي. واه واه هٿ ۾ جي آ مقابلو انتهائي سخت ڏسون ته ڇا ٿو ٿئي. بلاول سان ڀيرو هلي جن هندي هئي بلاول سان ڀيرو هلي جن هندي هئي سنڌوء جا ڪنارا اڃا ياد هوندئي منهنجا پيار پيارا اڃا ياد هوندئي روئڻ روح وارا اڃا ياد هوندئي. ها سائين هي ڀوڳ پيو ڪري اوهان سان. تنهنجي وارن سان تنهنجي ڪٽائي سان لڳي ته ائين ئي ٿو مون کي. ابا هاڻي مل ڪري ته. ممڪن ئي ڪونهي. هڪڙي پاسي نظر ملا، ٻئي پاسي وري مون سيد جي دعا به آهي. حد ۾ جي آهي مقابلو انتهائي سخت. واه واه هيڏا پهلوان نظر محمد منڇرو. جيڪو به چڙهندو ان کي هتي بيهاري انعام وٺرائينداسين شاهد لاهوتي باقاعده هوشيار تنهنجو فلان به هجي شاهد لاهوتي. حد ۾ جي آهي مقابلو انتهائي سخت واه ڙي واه کڻ پنهنجي ڀاء کي ولي وڳوڙو. هاڻي نظر ٿو اڏاچ لائوڊ اسپيڪر بند نه ڪجي مجيد انعام جو سوال آهي هيڏا قلعي. پهلوان نظر محمد منڇري کي دل کولي انعام ڏيو. واه واه دل کولي انعام ڏيو. آئون هيڏانهن بيٺو آهيان نظر محمد منڇري سان گڏ. دل کولي انعام ڏيو نظر محمد منڇري کي. ۽ هيڏانهن دوست مون کي به انعام ڏئي رهيا آهن. وڏي مهربانيون جن دوستن مون کي انعام سان نوازيو. نظر محمد منڇري کي دل کولي انعام ڏيو. واه ڙي نظر محمد منڇري. نظر محمد منڇري کي انعام ڏيو. نظر محمد. سائين علي شاهه جون وڏيون مهربانيون مولا سين سلامت رکي ۽ چاچا اسماعيل جي وڏيون مهربانيون جنهن وري به مون کي انعام ڏنو. ڇو جو هتي جا ماڻهو مون کي گهٽ سڃاڻن ٿا. وڏيون مهربانيون سائين علي شاهه بادشاهه جون. ڀاء وڏيون مهربانيون جي جيڪي دوست مون کي انعام پيا ڏين انهن جون وڏيون مهربانيون. هيڏانهن دوست مون کي 50 50 سو سو انعام پيا ڏين. نظر محمد منڇري کي انعام ڏيو دل کولي نظر محمد منڇري کي انعام ڏيو وڏيون مهربانيون. ساھ کڻڻ به بيڪار آهي. نعرو لڳي نعري حيدري. وڏي مهرباني مولا سلامت رکي. خوش هجو. جيئي سنڌ پاڪستان زنده باد.